خوشبو کی بات کریں، رنگوں کی بات کریں، چمکتے دمکتے چاند چہروں کی بات کریں، پھول سے نازک جسموں کی بات کریں، حسین تبسم سجائے ہونٹوں کی بات کریں، جھیل سی گہری مدہوش آنکھوں کی بات کریں، عنبری زلفوں مخملی باہوں کی بات کریں، حسن کی بات کریں، دللگی کی بات کریں، ہم زندہ ہیں، آ بیٹھ زندگی کی بات۔ واہ۔ چھوڑ دیں عہد رفتہ کے گمگشتہ قصوں کو، چھوڑ دیں عہد رفتہ کے گمگشتہ قصوں کو، باعث آبیاری نفرت کے مفروضوں کو، واہ۔ روز محشر کو ملنے والی حور و قصور کو، واہ۔ سروری کیفیت شراب طہور کو، آج کی بات کریں، ابھی کی بات کریں، ہم زندہ ہیں، آ بیٹھ زندگی کی بات۔ واہ، واہ، واہ۔ اور اندھیری رات کے گہرے ہیں سائے، افق پر درد کے سیاہ بادل ہیں چھائے، چاند تاروں سے کوئی ملاقات کریں، زمینی خداؤں کے درج شکایات کریں، چاند سے چاندنی کی بات کریں، مناظر فطرت کی خوبصورتی کی بات کریں، ہم زندہ ہیں، آ بیٹھ زندگی کی بات کریں۔ ہیں قید میں ہوائیں، زندان میں رنگ و بو، ہیں قید میں ہوائیں، زندان میں رنگ و بو، عالم وحشت و جنوں ہے میرے چار سو۔ ہر ایک دل میں نفرتیں، ہر شخص ہے دوبدو۔ واہ۔ نہ طلب منزل کسے، نہ جہد کوئی، نہ جستجو۔ ہولناکی ظلمت شب میں بجھتی جا رہی چراغ آرزو۔ واہ، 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 واہ۔ روشنی کی بات کریں، آگہی کی بات کریں، ہم زندہ ہیں، آ بیٹھ زندگی کی بات۔ واہ، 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 واہ۔ History maker Balochi.